الزول في الاول. مرحبا يسول، سلام عليكم. ما كنت بغا مسا كنت ميا كاير لا كوتيديان نهضر في لاكتواليتي تربع في لا جياسكا في لي زيفينمون دي ضران باسكو خلال شغالي دي ضران سارتانمون يعنان لاغريسيون لاكسيون راه في دازوا نهضر في لاكتواليتي لي بليسي باسكو بور اون فوا ساعة كالكو بوتيت زانفو ميم سي نزارات نتو قبل مي ساعة كالكو بوتيت زانفو في لو بوسيبل روتور لي بليسي اي نوي بلي خير لي جوار فينالمون كلام بليسي لاخفار امي ذا ساكي ان اي بور المومون سي با دي ديسيزيون ديفينيتيف شو لو روتور انسان من مدى الدوغالن اي كي زين زينين زران وزينين ولا واش حالي بردان ذي تربع ثلاثة جاسكا بلوس هاد نهضر في لا ديميسيون لادجوان عمر صويح مولا كي ديميسيوني بور دي ريزون فاميليال ويا ضحينين بور دي ريزون سالاريال اي تو يا اون شوز ا دير دان تيكي تمسال تاكينو تسو ثرا صدا كيما تابوني مال لاشين حاجة تم زورو تما نهضر كان في لو تورنوا كي اورغانيزي دي شومام في لي كاتيغوري U13 عندها تبارتيسيبي لا جياسكا عندها لي ديال الجروب اكو لوسما سي ان بون تورنوا مي كيني توجور خدمة على خدمة لا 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 ما ما فاناليز دو سيتوياسيون الا قد ماشي كاني بوين قدني ني وي الحاجه العالي بيان سور الحاجه العالي مي ما نوي دي لا ريزيرف بار اكزومبل دي لي كاتيغوري U19 دي لي كاتيغوري U15 يا توت لي كاتيغوري غلانس داو ان كيت كي يا توجور في لا ريزيرف في لابوندون تيريبل لا ريزيرف كي يا كي qui est flagrant l'abandon la catégorie qui est l'abandon le staff l'abandon le gâchis qui font un travail exceptionnel faut le rappeler le travail qui est fait par la réserve les résultats mais maintenant on va parler des résultats la manière en qui ils jouent la manière le jeu proposé les idées proposées par l'équipe à Guinée l'abandon donc U13 si elle a dit شارد دوض الله ريزيرف نسال ما تبدل شويه نسال ما دوض النجو ولا قد لعب النادي لي كاتيغوري 19 فيتو اديرين اديرين تل اديرين لي كلوب باش بار باك دو لا جياسكا باسكو برينسيبالمون مانكس ان دو كلوب اون بارلي بار دو بارادو مانكس ان دو كلوب ونتوالي ران دار لي جون ما يلي الطريق الى ريزيرف يتي لي تيتولار ديال ليكيب بريمير سي رار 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 نتوالي دون دي دون لي كريز اكستاشين لي كلوب باسكو مان اون ايكيب دينو زميرات تخلص لي جوالي سوكا صروحن لي جوالي سوكا خمر لاكرافا تسالي لا ريزيرف هاد لافون نولاتي تلمسان اسكو ساكي بيسك تلمسان تمتات نولاتي عامين يا دان دي سطيف عند ليكيب اكو تشهر دولين دوك لي جون وطرديقا ودو ذاك يخدمن من باركور اكسيبسيونيل وارثورا ويا دي جوال كي سون بارتي ا لترونجي نولات صلاح جياسكا il y a une saison avec l'incorporation les catégories jeunes la montée en scène du Sensla Bouali et tout donc l'abandon de la réserve il fait mal et un serum le حاجه تم زورتها في درن تاكي ما ما نهضر في لا ستابيليتي الا قبل وديك دي تين سداو شنو انا ممكن نسنو سوون وماشي هي تكونفوكيت جوج يمكن يهضر في لا واحد عامين يجيني ان جوار باس ما منزله توجور لي كونفوكي نزلا الا ندي توت لا سيزون كونفوكي لعبه دقيقه فوالا ماشي كونفوكي انت نادي ما يلو جوار كامل حذيفات وساكيني دي لا ريزيرف تيتولار ليكيب بريمير او موا لي تلعب لا ميطون او موا لي تلعب 30 مين او موا مينيموم مي قايليش تو بي اس ميطرا سي ليكيب بريمير ديك كي نبغي غادي نلعب شغل كي ندني غادي ندن ساعه وادي سي لي دي في تبازي ذاكيني ما نهضر في لي بلاسي يا دي جوي زمان دوغالنا رابيدمون نورمالمون دوغالنا رابيدمون بار بار اكزومبل دو خلفاوي بار دو مداني مدان كي هايتي ديفاستي بار لا بليسيور كي بار دوت بليسيور ديال ديوسان مي ساعه دي جوي كان بو مشرا كان بو حكاك سافا بروندر دو طون باش هادو على انا بوتيتر 15 جور اي تو دونك بالك لا مي افري لو كي جوي زمان دار انتيغري للجروب مي دي انتي كي لو قالت تخدم لا ميم ميرور اندا جوار كاد يوان لي لا بليسيور ديريكتومون غادي يلعب ديريكتومون غادي يكشم ديريكتومون يفو ستاوي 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 باسكو لا روشوت اي لي بيلوز كي نسعى نكوني لي تيران كي نسعى نكوني اتي لي رابيدمون اتي لي رابيدمون دونك يفو لي جيري جو بارل داكي باغ اكزومبل تجوار كان مدان الى قاد يلعب يا اوكي ندوت بلي جوار الى قاد يلعب الى قاد يكشمي ليكيب الى قاد يسعو لطون دو جو الى قيلا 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 خير لا شغل
مي ماشي ديريكتومون، ماشي ديريكتومون تسلافات، ماشي ديريكتومون تيتشمط دون زعما ماتش دانتونسيتي فو جيري من مي ارات سلافات. ابري باش كانو قبل انا ادي نهضر في لوت سوجي، نهضر في بيان سور لا ديميسيون نموالا لادجوان، لادجوان نعمر سوايح ديميسيوني، يدي خمن اون ديكلاراسيون اي تو بلي ديميسيوني بور دي ريزون بورمون بيرسونيل. دونك شمال كوني لا لا ريزون بيرسونيل دي شوت انا اي تو شمال ديس. اسك سي ان هانديكاب، اسك سي ان بروبليم؟ وي possible parce que c'est le deuxième adjoint quand même X was khamen après Dob. Dob il راح pour des raisons purement financières et Dob Mounir aime Karim Ziani pour ça faut se rappeler belli la même saison c'est des gens ils tchoura ou les mecs nous d'adana la mec nous lana la et kouni nhadar fi lesna chhal li verdan. Donc beaucoup de malin qui a raison est-ce que financière na personnel mais enka d'hadra kan l'impact ذا شوال يفدلن ذا شوال اغيني بونسي ان ادجوان اي اكس ان دي كونفلي لاكو دي كونفلي فوتبوليستيك ماشي في لي كونفلي بيرسون، لي كونفلي داخل لو جو، داخل وين يلعبن، داخل وين تسكين، داخل امشي راه بريزونتي ليكيب لاكو بالك لاكو عمر سوايع تلقي تم زوالوث. مي سي تان ادجوان يخدمني خدمي سي بيرسون لي يخدم لي خدمي ساكن يلاق الحال، سي كاكان كي سيريو كي ستريكت كي خذ مع الناس. دونك سا فا اتر اون بتيت بارت، با اون كروند بارت مي سي اون بتيت بارت باسكو سي ان ادجوان اي على فان لونترينور برانسيبال اللي كتساوي لي ديسيزيون يقني نوالات سي الكونترار كو ديال اللي ندي عند نوالات لي زادجوان يخدم كلشي لونترينور اللي تساوي دي موفيز ديسيزيون دون سارتان ماتش اي ميم دون لي دي جو اي ميم دون لامبليكاسيون خلا لي جوار نهضر في نزلا يغلو كيس العيفارا نهضر في خلا لي جوار نهضر في لي دي جو دو باز سي لو 3 5 دوني ان سارتان مومون اي فوا جوي كومباكت اي دونك ça va être il faut le remplacer si quelqu'un de compétent et de gagner il faut le remplacer si un il va soyer faut pas ramener machin social et quand il y a un il va des chemises à marsouyer il s'ennuie il sera de chez les diawi et il y a des noms il voilà ça va pas être un chantier d'un problème parce que les adjoints adeline ou adeline ou des incompétents ou adeline ou des incompétents et gagner un zara c'est mbliḥ mbliḥ zgat l'équipe nationale contre le Cameroun. Donc ce gars est de la quotidienne de nadra fla vo match mais de faire la compo de se faire la vidéo au même moment de nadra fla compo et après bien sûr Woody va net pronostiquer le match à pronostiquer et bien sûr après à la fin du match de nadem le débrief du match aller la qualification à la Coupe du Monde parce que c'est gagné à l'un des matchs italien Portugal il y a beaucoup d'équipes qui sont à la Coupe du Monde italien Portugal avec la Suède la République Tchèque et nadra fla l'Afrique Sénégal Massar beaucoup d'équipes يزمرو تسيرين تاع لا كوب دي موند كريستيانو نغ كونتي لي زيطاليان سا فايتر كون ميم طاليان تسيري لا كوب دي موند تمسخير بورتوغال رونالدو شت كوب دي موند سا بير ان بتي بو لي باراج كيني كرويال سون كرويال انك فو لا فيديو قد نهضر في لاغريسيون انا راه شي دازو هذا لي خماد لا فيديو هيموريستيك لا فيديو تنصام بلي كيما يتسقسي ضي يديني سكو جو بونس في تمثال تاكي ولا شي كذا شي زمان راه يقدر يبوندي ايغا باسكو كني زمان نروح باغ اكزومبل انغار لي كومونتير نولي لي ريزو سوسيو كومونس ا رياجي اي باغ اكزومبل على باج لا باج اوفيسيال تربح في لا جي اس كاي المومون ميدي تو كومينيكي شغل كيني زمان نولي لي كومونتير ما كنا الغاشي تعيشين مارس شغل انت خام ماشي مارس وتصوت غارك تعيشيني روتردام ناي فاينور ناي امستردام وتعيشين على الجزائر وتعيشين اكود لا سوسيتي الجيريان وتعيشين الحونه على كوفريت وصار كافنا ترونسبور طاير واش ترونسبور تاع لي غراف ترونسبور تيس فوالا نورمالمون ذاك هي تو تي دي حوايج لك حوايج على ضمن لي زان غاز دي بري في انا دونك تعيشي الجزائر نزرا كيف تفونكسيون لا سوسيتي الجيريان نزرا لان تلي براتيكا كي نزرا لان الغاشي كي بوف اتر اغريسي نزرا لي ريزون نزرا خلال شغل ابري تلايوت الحاجة الى قد سيدنيني سي با لو برومي اتر اغريسي شريف ملالي اتر اغريسي اي دون مانيير اوسي فيولونت
Voilà, parce que je pense que l'agression de Rachid Azoua, je ne suis pas en train de comparer un concours de victimisation. Il y a la pratique est celle-là où les pratiques. Parce qu'il faut rappeler où c'est le Hadja. Il faut rappeler où c'est le Hadja. Merci du Sénégal. Merci du Sénégal. Nous avons un sondage. Rachid Azoua, il sait de la télévision, il n'est que les supporters se demandent une société nationale. Alors que les supporters se demandent une société nationale. Donc à un certain moment, vous verrez que les scabellés d'une boutique d'Yémenis. Il y a un certain moment, il se risque que l'un des supporters, mais tu sais, il y a des supporters, il y a un maillot, il y a un tavern de vidéo, il y a quelqu'un qui se met à se faire mourir, il y a un maillot, لان الرشيد لا فيولونسي دو لا ريبونس داك تام زواروث دونك دونك امشيتي دينا غير ضلي في يا ريشاني مي دادرا غا في لوروفيون سي روح على ليشان كابيل ليشاني كادرا نست قبيلات ليشاني كادرا نست مازيغ سيدي وي مانيس ميدياتيكمو هادي سعو بروباغوند كونتر لوي دون تو سكي لو فار فو جيري الجو على كيني يلقى غاتطقال كتستير كانت تهضر لك تهضر نيمبورت كوا فو با فير سا تجيني تام زواروث في سناس كيني ما راهو ضو هاد هاد السقسيات ولا كيني كالي لا ري كالي لا رياكسيون على كيني سي اون سي باغ اكزومبل اون بلانت بون ايزون دي رشيد دي زوار نورمالمون الا ديبوزي اون بلانت كيني كثر الدنيا الحاجة بري زعما غلط غلط مي سي ان بورسونتاج تغلط غلط دو 99.99% parce que nous avons un qui fonctionne la plainte qui elle sera retirée le plus normalement du monde parce que il y a eu une plainte le président Yazid Erichen qui n'a pas abouti contre Yazid Erichen l'affaire du policier et tout et tout et tout ça n'a pas abouti à quelque chose et la plainte qui elle va pas aboutir à quelque chose parce que l'entourage du club Yoral, c'est pas l'entourage du club. Yoral, le club de l'entourage. Yoral, le club est l'un d'entre l'entourage. Le club, c'est un entourage. Ils se mettent des malsains, ils se mettent des ils font du mal au club. Le club, l'entourage non complet. Et ça nous. C'est pour ça que je vais les mettre mal à la vidéo. Je vais les chercher, je vais les regarder. Parce que c'est ça, c'est le tag. Il y a un ordre de théorie, il y a un ordre de news. C'est uniquement quelque chose qui est en train de se faire, mais ça se faire. Parce que nous sommes parce que le gâchis, on se fait mal à Mohansen. Ils sont toujours. Il y a un had, il y a la manipulation de masse, bien sûr, des réseaux sociaux. Il y a un même qui manipule parce qu'il y a des chalibres dans le gâchis. Après, est-ce que je manipule? Non, je ne manipule pas. Moi, je vais avoir que manipuler. Oui, c'est là, voilà, directement. C'est ce que mais, tu vois, ça va mener à rien. Et, tu vas aller au cinéma. Parce qu'à la fin, il nous empêche de nous poser les vraies questions. Les vraies questions. Le slogan est de nous tout le temps. Le CSA est là quand je vais des manis, il a quand il régle les manis, le CSA est là quand il zinze les actions, le CSA est là quand il se fait même plus grand majoritaire, le CSA est là quand il se fait même de l'un de 100 milliards qui gère le club, et ça me chie, ou ça me chie le jeu. C'est qui le sujet principal? Nous, on a un hasard, mais les winna ou t'y a que ici. Et d'ailleurs, d'avoir chi. D'avoir chi, on est juste. Il y a des gens qui veulent nous vendre la version Aguini. Chacun est libre. Mais oui, il y a des gens qui ont le film. Il y a des gens qui ont le film. Il y a des gens qui ont le film. Ça ne fonctionne pas. Donc ça ne fonctionne pas. Ça ne fonctionne pas. Après, je suis un peu plus عمرادي نانا عمورا انا عمر بريزيدون لا فيدراسيون يدي نانا اي غريق اي غريق
يقدم من غير ريفيو جالاكسي من خلال لي شانك وذا مصطفى معزوزي. ولا نورمال مومين مومين يقاردوك ديجا ادي نظا يعني ديوتولوجي دو لا بروفيسيون اساسيات نعم كيش قامنا المهنة دي زرايد قاس تسفاه ماذا شو ديوتولوجي لا فونكسيون وينا تسفاه ماذا شو مقارنة الاوتنتيسيتي تسفاه ماذا شو مقارنة لا ديفاماسيون قاس تسفاه ماذا دونك سي با لا بان سي با لا بان فوالا سي تو لكن زمرات نيني c'est bien parce qu'un joueur oui d'ailleurs c'est pas des journalistes ils ont pas leur place dans une conférence de presse un journaliste dit on va voir pas c'est écrit une phrase à partir de quoi que wa dhaba wa antum qultum ou en sana ou la tastakhara ghanak sana ou la c'est قرار normal c'est très très grave c'est bien on espère que la pratique va se terminer Il va essayer de fermer encore plus la conférence de presse et les journalistes à Megan. Parce que c'est pas des journalistes. Ah, c'est pas des journalistes. Il y en a des cas pour Al-Qaïd. Il n'y a même pas de. Il dit si moi j'ai une. C'est son mémoire. Je vais faire la méthode de Megan. Il dit c'est grave. Comme tu dis là, c'est le meilleur. C'est le meilleur.